پاڪستان ۾ اڄڪلهه گرمين جي موسم هلي رهي آهي ۽ سنڌ جي راڄڌاني ڪراچيء سميت ٻيا شهر سخت گرميء جي لپيٽ ۾ آهن. سنڌ جي مختلف شهرن، بلوچستان ۽ پنجاب جي ميداني علائقن ۾ به گرميء جي لهر ڏٺي پئي وڃي. گرميء جا ڪيترائي سبب به آهن پر گهڻي گرمي ماڻهن جي صحت لاء ڪيترائي مسئلا آڻيندي آهي جنهن جا سبب مختلف هوندا آهن. گرمين ۾ عام ماڻهوء کي مٿي ۾ سور جي شڪايت ٿيندي آهي ۽ اهڙن ماڻهن کي محسوس ٿيندو آهي ته کين گرمي متاثر ڪيو آهي. ماهرن جو چوڻ آهي ته گهڻي گرمي ۾ مٿي ۾ سور پوڻ جو واسطو جيتوڻيڪ گرميء سان هوندو آهي پر لازمي نه آهي ته مٿي جو سور رڳو گرميء جي اثرن جي ڪري ئي هجي. گرمين ۾ مٿي جي سور جا مختلف سبب ٿي سگهن ٿا جن ۾ انساني جسم ۾ پاڻيء جي کوٽ، مناسب غذا نه کائڻ، مڪمل ننڊ نه ڪرڻ ۽ گرمين جي ڪري ورزش يا واڪ نه ڪرڻ جهڙا مسئلا شامل آهن. گرمين ۾ مٿي جي سور کان بچڻ لاء ماڻهن کي وڌ کان وڌ ٿڌو پاڻي استعمال ڪرڻ گهرجي ۽ جسم ۾ نمڪيات جي کوٽ نه ٿيڻ ڏجي. گرمين جي ڪري مڪمل ننڊ نه ڪرڻ مٿي ۾ سور جو سبب هوندو آهي ۽ پوء سڀ ڪوششن باوجود مٿي جو سور ختم ناهي ٿيندو. گرمين ۾ مٿي جي سور کان بچڻ لاء روزانو گهٽ ۾ گهٽ چار ليٽر پاڻي پيئڻ گهرجي ۽ مناسب غذا کائڻ گهرجي. ماڻهن کي کير سان گڏ گلقند کائڻ سميت هنداڻي جو شربت يا ناريل جو پاڻي به استعمال ڪرڻ گهرجي. ان کان سواء جسم کي ٿڌو رکڻ لاء باقاعدگي سان وهنجڻ به گهرجي. گرمين ۾ مٿي جي سور سميت ٻين بيمارين ۽ مسئلن کان بچڻ لاء مصالحن ۽ لوڻ جو استعمال گهٽ ڪرڻ گهرجي. جيڪڏهن ڪنهن کي گرمين ۾ مٿي جي سور جي شڪايت وڌيڪ ٿئي ٿي ۽ حفاظتي انتظام اختيار ڪرڻ جي باوجود ڪو فرق نه ٿو پوي ته ان شخص کي فوري طور ڊاڪٽر سان رابطو ڪرڻ گهرجي.